در این قصه دامنه‌داری به کوچه غریبی افتادن همزمانان ما و روی عالم تیت و پاش خوردن تاجیکان را سبب چی باشد؟ کوشش مؤلف از پیش آوردن این قصه پیدا کردن حقیقت است که چرا چنین شد. این رو پس میگردیم به تاریخ 30 سال پیش که این بدبختی ها را کی و چگونه به سر ما آورد، یا بیایید خوبش به ابتدای واقعه برمیگردیم برای پیدا کردن واقعیت واقعه. قهرمان ما تصادف با فاحشه شناس شد و او دلش را برد و با وی یعنی با فاحشه خانه‌دار گشت و رهگم زد. زندگیش در همو برهم شد. گویا فاحشه او را سحر و جادو کرد و به امتحانش کشید. در چارسوی تقدیر افتاد. در لکسیونش یک سوال به جای اول برآمد: چه باید کند؟ چنین ادامه دادن ممکن نیست. بعد اندیشه دور و دراز گویا به خلاصه عمیق آمد و پشت میز خط‌نویسی نشسته کاغذ و قلم گرفت. دوستت ندارم هلال، ببخش که من این رو دیر فهمیدم. دیگر چیزی نوشته نتوانست. قلم را بالای دفتر پرتافت و از جا خیست. بسیار میخواست گناه او را رویاروی گوید و اصل رفتار و کردارش را کشاید و به یگان گپ زیادتی جدا شوند، ولی به هر حال باز هم او را رنجاندن نمیخواست، چون که دوستش میداشت. دوستت نمیدارم گفتن نوشتنش خودفریبی بیش نیست، اما طرز دیگر هم رفتار کردن نمیتواند. آخر چطور یک عمر با فاحشه زندگانی به سر میبرده است. چند روز تنهایی جانش به لب آمد. در آتش رشک میسوزد، ولی لب گشاده حتی به یگان کس دردی دل کرده راز گفتن نمیتواند. خود کرده را دوان نیست گفتند. مگر او را تربیت کرده به قطار آدمان در آوردن ممکن باشد؟ از همه مهمش آیا آدینه از عهده این کار میبرد؟ از افتش این مشکل ترین عمل است که با آن روبرو گشته است در عمر 40 سالش، ولی به یگان خلاصه در کاری آمدن نمیتواند. مناسبت آنها بازی به بازی آغازیده بود و بعد جدی عملی شدن در اندیشه عمیق ماند. علاوه بر این شرط گذاشته قول هم داده بودند که هیچ وقت و در یگان حالت از همدیگر سری را پنهان نمی‌دارند و ضرورت پیش آید با مصلحت حل و فصل میکنند مشکلی پیش آمده را. از این مقدمتر او که مرد است باید مردانه رفتار کند. گرچند روزهای آخر بسیار صحبت داشتند در این باره، اما گمان میکند هلال شوخی دانسته ایستاده است تکلیف شوهر را. بیا آشنا جدا میشویم. چخیل جدا میشویم؟ برای چی جدا میشده ایم؟ میپرسد هلال. برای آنکه با هم دیگر زندگی کرده نمیتوانیم. کی گفت؟ من میگویم، اطرافیان میگویند، از همه مهمش اوچک میخواد این را. ولی من با تو بودن میخواهم. به این طرز مناسبت دور و دراز داشت دادن امکان ندارد. پس چی باید کنیم؟ گفتم که جدا میشویم. نه، این خوبت را با آب بگو. با خاطر بیار که چی وعده های داده بودی، از 100 یک تایش را هم تا هنوز اجرا نکرده ای. و هلال میخندد و دست میافشاند، ناز میکند. دستانش را به گردن شوهر حلقه میاندازد و از نوک بینیش میبوسد. مگر نمیدانی که من به تو میمیرم؟ با نیم آواز میپرسد هلال. دل شوهر آب میشود. پس چی باید کند؟ لحظه نخستین آشنایی را پیش رو میآورد و رگ و پیوندش به سوزش میآید. اگر کسی چنین حادثه را به خود او قصه مینمود، او باور نمیکرد. به هر حال بیننده عزیز، من این قصه پیچیده بدبخت رهگمی را از آغاز پیشنهاد کردنیم که خودم به واسطه شاهد آن شدم در وقتش. سیاه بختی رهگم. ای گورت بسوزد و چمی. با نیم آواز تکرار میکرد ره به ره هلال و لحظه به لحظه سرعت گشتش را میتیزاند که در نیم راه از حرکت باز نماند. گمان داشت خونش در رگ و پیوند میل یخ بستن دارد.
یا تب لرزه‌اش گرفته است و یا شدت عصب باشد که حتی اندیشه‌اش هم سرد و تاریک شدن دارد. پیش چشمانش را نیز سیاهی پخش کرده ایستاده است. از حقیقت به سرش آمده گریختنی بود آن لحظه و تعجیل داشت که به یک بارگی جانش را از آنچه به سرش تا این لحظه آمدن داشت رهایی بخشد. یگانه راه نجات را در مرگ میدید و باعث تعجیلش نیز همین بود که خود را به دریا افکند و از دهشت به سرش آمده خلاص گردد. شاید به اطرافیانش پنهان شود مرگی و خاصه با چشم به قرار قطعی که آمده بود گام می برداشت جانب کافرنیان سیاهبخت رهگون. فقط تکرار همین بود در نوک زبانش: ای کورت بسوزد و چمی. غیر این فرموده گویا دیگر همه را از یاد برآورده بود. حرفی دیگری به زبانش نمی آمد، در خیالش نیز. نگین بخت. آدینه را هم تقدیر گویا به این راه کشید. آن لحظه ناگهان به نظرش نمود نگین بخت که بعداً آن را نگین عدالت نامگذاری کردند در انگشت آدینه به جنبش آمد و گویا بر روح و تن و جانش نور وارد شد و سر تا پایش را حسی شادی و خرسندی فرا گرفت و خیست از جایش. مادر گویا عزم فرزند را درک کرد که سوال داد به او: در این نماز شام چیکار کردنی؟ دوشنبه میرم آچه. کلید ماشین را از جیب برآورده ایستاده جواب داد آدینه: تا سحر صبر کنی چی؟ مادر که خوب و خواص کنج پسرش را خوب میدانست به طور مصلحت پرسید از او. مادر هیچگاه مثل دیگر جگربندانش به آدینه حکم نمی کند. فرمان فرمایی را به او روا نمی بیند. دیر شدنش ممکن. او خواست نوری در نهادش به طغیان آمده را به مادر گوید، ولی باز استحاله کرد. از پاده پیش چنگ خیزاندن چی لازم؟ حکم کرد به خود و از مادر دعا گرفت و به راه برآمد. هرچی تیزتر به نزد کامپیوتر رسیدن میخواست. گویا کارش همین روز برار میگیرد. اختراعش را انجام میدهد و به شخصیت‌های متصدی ساحه که به اکثر آنها غایبانه همکاری دارد پیشنهاد میسازد نتیجه عملش را. برای بعضی مصلحت الکی مبلغ‌های نیز به دست آورده بود تا این دم، ولی همه یافت و تافتش را صرف ایجاد کرد و باور داشت با نتیجه نهایی هوادارانش را خرسند و کار میلیون ها را آسان میگرداند. کورگیری. اما در مشکل خود درماند و رهگم زد. و مصلحتگر احتیاج داشت که ره بلدش گردد. متاسفانه در نزد کسی از آن لب گشودن نمیتوانست. با معمای ساخته‌اش که به کورگیری بدل گشته بود تنی تنها ماند در چهارراهی تقدیر. در نیمه راه بعدی به راه برآمدن آدینه ناگهان هوا سرد شد و پس از چند فرسخ پشت سر شدن پشیمان گشت از عزم پیش گرفته‌اش، ولی از راه برنگشت. پس گشتن خاصیت خوب ندارد. شنیده بود از کمانترها و آن فرموده را رعایت می‌نمود. هیچگاه از راهش پس نمیگشت. برای همین توکل کرد. چنین یخبندی ناگهانی را چشمدار نبود آدینه و در تصورش هم راه نمی‌یافت که بالای قیر مثل شیشه رشد و لغزانک شود. به نظرش ماشین مثل در روی میدان یخمالک میل بازی داشت. از این رو با احتیاط تمام و نهایت آهسته میراند ماشین را و به چهار طرف دیده انداخته حیران میشد که چرا در این راه دیگر روزها سیر ماشین حرکت قطع گشته است. یا دیگران را پیشکی آگاه ساختند از این فلاکت رویارو. بین پل بزرگ بالای رود کافرنیان چشمش به دختری میل بر روی پنجره برآمدن داشته افتاد و اندیشه‌اش پریشان شد. نخورد. گمون در مینه‌اش برق زد و به نظرش اطراف و اکناف یک باره سیاه و تاریک گشت. در این هوای تفکن و یخبند این دختر چی گم کرده باشد در این شب ظلمانی؟ به اختیار پای راستی آدینه از صورت افزار جدا شد و چرخگیر را پخش کرد و به قفا راند ماشین را.
тирезаи тарафи ростро каме фурӯ бард. духтар панҷараи муҳофизатиро дошта майли аз он гузаштан дошт дар болои пули руди кофарниҳо ва гӯё интизори ронандаи тақдирсоз барои ӯи раҳгуми ақлбохта ангезаашро чейну бар менамуд. сари интихоби марди пулмасти бо модар баҳсашон ба дастҳо ба гиребон кашиду дар ҳавои туфкуну яхбанди чилаи зимистон нисфи шаб таги куртаи тунук аз хона пешаш кард модар. баъди сарсонии лаҳзагӣ дар кӯчаи беодам хунукӣ ба мағзу устухонаш таъсир кард ва ба хулосае омад ки ҷонашро ба якборагӣ халос мекунад ва рафт сари пули руди кофарниҳон. иттифоқо ягон ҷонзаде дар равоон набуд дар гирду атроф ва ӯ инро дар тақдираш фоли рӯёрӯ ҳукм карду даст ба панҷараи оҳании канори рости пул азми гузаштан намуд ки садое таконаш дод. чӣ кор мекунӣ духтари хушрӯ? кори ту чӣ? ба роҳат рафтан гир. ба гумони одина дандон ба дандони духтар нарасида лаҳзаҳои охирини сабру таҳаммулаш пушти сар мешавад. сармо сахт кора кардааст аз афташ. ман ку ба роҳам меравам, вале дар ин сармои қаҳратун дилу ҷигарта сард мезанад. ақаллан либоси гарм медоштӣ, ин насиҳата ба зану духтари худат кун. ҳайрон шуд одина. ин олиҳа зану духтари ӯро медонад? барқ зад саволи нимае дар андешаи қаҳрамони мо. сару рӯи мардро ҳавои сард лесида гузашт ва раша давид ба баданаш. дар лаҳзаяке ҳарорати гарми дохили мошинро танг кард сармо ва аз лафзи хунуки духтар андешааш ҳам карахт гашт. мард рову забонаш гирифт. суханаш низ гӯё ях баст дар гулӯ. насиҳат не. ва дигар чӣ гуфтанашро надониста фуромад аз мошин. ту чӣ кор дорӣ ба ман? барои худат бирав, мон ки ман ҷонамро ба якборагӣ халос кунам. аз кӣ? аз чӣ? чӣ ҳодиса шуд? якбора саволборон кард фариштаи раҳгумро одина. аз пушти шумо номардо, аз касофатии ту бар ин боби бачаҳои мошинсувори занакабоз. ман туро намешиносам. барои чӣ носазо мегӯӣ? набошад аз роҳат намон. акнун ки маро таҳқир кардӣ, ба ҳеҷ куҷо намеравам. ба гуфтаат ҷавоб медиҳӣ. исбот мекунӣ ки... гӯё духтар аз таҳдиди мард тарсид. барои мард бошад баҳонаи баҳс пайдо гашт. вале навҳаи духтар ӯро аз сухан гуфтан боз дошт. ман худамро мекушаму? мард аз таҳдиди ӯ ба ташвиш афтод. ман ба ёрии ту расиданӣ шудам, мошинро доштаму ба ҷои раҳмат носазо мегӯӣ? агар ту пайдо намешудӣ, ман худамро ба кофарниҳон мепартофтаму ҷонам халос мегашт. фарзанди мусулмон бояд ҳаром намурад, таъкид кард одина. ҳаром зиндагӣ кунад майлаш? ба ҷои ҷавоб ба худи мард савол дод духтар. барои чӣ ҳаром зиндагӣ мекардааст? хоса чунин духтари зебову қашанг. хок дар сари ҳамин хушрӯӣ. ё ба мошин бишин, набошад сармо мезанад. мард ҷониби мошин тоб бурд. духтар ҳам бе ягон инҷинози зиёдатӣ аз пушти ӯ рафта дари қафоро кушод. ба куҷо ҳай кунам? ман чӣ медонам? маро нафаҳмидӣ. ба куҷое хоҳӣ бурда мерасонам? набошад ба қабристон ҳай кун. биё монӣ. ман дигар ҷои рафтан надорам. сарашро бардошта иброз дошт духтар. хонатон дар куҷост? пурсид мард. хона пона ҳам надорем. одами бехонаву дар ҳам мешидаст дар олам. заҳрханда кард духтар. сер чӣ парвои гӯш надорад? нафаҳмидам. бо чунин мошини воҳима ки мегардӣ, шояд қасру кӯшк ҳам дорӣ. аз куҷо медонӣ ки одамони бесарпаноҳе низ ҳастанд дар атрофатон, ки ҳатто нони хӯрдан намеёбанд баъзан? яъне гушнаӣ? гушна ҳам ҳастам. набошад аввал ба ягон тарабхона. барои ман фарқ надорад. бурид сухани мардро духтар. чӣ хел фарқ надоштааст? боз пурсид аз духтар. модоме ба мошинат шинондӣ, ба куҷое мехоҳӣ ҳай кун. ҳайрон шуд мард. ҳатто ба хонаи худам ҳам? аз занат наметарсӣ? ба пай қадами худат дер боз безанак умр ба сар мебарам. барои чӣ?
این قصه دراز است. الحال دیگه که کجا رویم؟ گفتم که اختیار به دست بختیار، یگان جای گرمکک باشد که لحظه جانم آسایش یابد شد. نباشد به نزدیکترین طربخانه می رویم، هم یگان زهر و زخم می خوریم و هم گرم می شویم. گویا دختر رو به غضب کشید. های کن که جانم به لب آمد.